بسم الله الرحمن الرحيم. ولقد يسرنا القرآن للذكر فهل من مدكر. قرآن فجر يا أخي مشهود، والخير في صفحاته معقود. فاحرص على القرآن لا تبخل به، فالخير دوما للورى مردود. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه أجمعين. أما بعد، اللهم لا سهل إلا ما جعلته سهلا وأنت تجعل الحزن إذا شئت سهلا. يا حي يا قيوم برحمتك أستغيث، أصلح لي شأني كله ولا تكلني إلى نفسي طرفة عين أبدا. رب أدخلني مدخل صدق وأخرجني مخرج صدق واجعل لي من لدنك سلطانا نصيرا. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. ئامين. ئامين. ئەزىز دوستلار، ھەممىمىزگە مەلۇم، بىز ئىلگىرىكى دەرسلىرىمىزدە ھەممىمىزگە مەلۇم بولغان 10 سۈرىنىڭ تەپسىرى ھەققىدە بىر سۈرە ھۇزۇرۇڭلارغا سۇنغان ئىدۇق. بۈگۈن ھەم ھەممىمىزگە مەلۇم بولغان تبت يدا أبي لهب وتب، ما أغنى عنه ماله وما كسب، سيصلى نارا ذات لهب، وامرأته حمالة الحطب، في جيدها حبل من مسد دېگەن سۈرە تەببەت سۈرىسىنىڭ تەپسىرىنى ھۇزۇرۇڭلارغا سۇنىمىز. بۇ بەش ئايەتتۇر. قۇرئانى كەرىمنىڭ تىزىقلىرى بويىچە 111-سۈرە. بۇ سۈرە مەككىدە نازىل بولغاندۇر. سۈرە ئۆزىنىڭ ئىسمىنى بىرىنچى ئايىتىدىن ئالماقتا. تبت يدا أبي لهب وتب دېگەن جۈملىسىدىن ئالماقتا. تبت يدا أبي لهب وتب. تبت مۇئەننەس كېلىشى، يەنى ئايالغا مەنسۇپ بولغان، چىشىغا مەنسۇپ بولغان سىيغە بىلەن كېلىشى، تەببەت يادادىكى ياداغا باغلىقتۇر. چۈنكى ئەرەب تىلىدا ھەر بىر ئورگان، ئىنسانلارنىڭ ئورگانلىرىنىڭ ھەممىسى، ئەلۋەتتىكى، مۇئەننەس كېلىدۇ. شۇنىڭ بىلەن بىرگە ئىككى قول، قول دېگەنلىكى ئۈچۈن قول، ئىككى قول ياكى قول جىنس بولغانلىقى ئۈچۈن جەمئى، كل جمع مؤنث دېگەن قائىدىگە ئاساسەن، تەببەت دەپ چىشلىق، يەنى چىشىنى، چىشى جىنسىنى ئىپادىلەيدىغان ئىبارەتلەر بىلەن، ئىبارەت بىلەن كەلگەن بولۇشى مۇمكىندۇر. مەسىلەن، يوم تبيض وجوه وتسود وجوه. قۇرئاندا ئاللا تائالا دەيدىكى، بۇ يەردە ۋۇجۇھ دېگەن كەلىمە يۈزلەر. تەبيەد دېگىنى مۇئەننەس، چىشلىقنى ئىپادىلەيدىغان زىمىر بىلەن كەلگىنىگە ئوخشاش. تەببەتنىڭ مەنىسى قۇرۇغان، ھالاك بولغان، يوقالغان دېگەن مەنىدە. تەببەت يەدا ئەبى لەھەب ۋە تەب. ئەبى لەھەبنىڭ ئىككى قولى قۇرۇدى ياكى قۇرۇسۇن. نېمە ئۈچۈن قۇرۇدى دەپ مەنە ئېيتتى دېگەندە، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا بۇ يەردە بەددۇئا بىر كەلىمىسىنى ئىشلەتمەكتىكى، ئاللا بىر ئىنسانغا قولى قۇرۇدى، قۇرۇسۇن دېسە، ئۇ ئىنساننىڭ قولى ئاللىبۇرۇن قۇرۇپ بولغان بولىدۇ-دە. بۇنىڭ بىر جەزمىيىتىنى ئىپادىلەش ئۈچۈن تەببەت دەپ ئۆتكەن زامان فېئىلنى ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ئىشلەتتى. بۇ ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ بىر ئىنسانغا قىلغان تەرھىبىدۇر. يەنى تەھدىتىدۇر. بۇ سۈرە تەببەت يەدا دېگەن بۇ سۈرە ئالەملەرگە رەھمەت بولغان ئۇلۇغ پەيغەمبىرىمىز مۇھەممەد ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ تاغىسىنىڭ قىسسىسىنى سۆزلىمەكتە. ئۇنداقتا بۇ بىر مۆجىزىۋى ئايەت دېيىشكە بولىدۇكى، ئەگەر قۇرئانغا قارشى چىقىۋاتقان قۇرئان دۈشمەنلىرى، دىن دۈشمەنلىرىنىڭ دېگىنىدەك، بۇ قۇرئان پەيغەمبەرنىڭ ھۇزۇرىدىن بولغان بولسا ئىدى، ئۇلۇغ پەيغەمبىرىمىز مۇھەممەد ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ ھۇزۇرىدىن بولغان بولسا ئىدى، ئەلۋەتتىكى، ئۆزىنىڭ جانىجان تاغىسىنىڭ قولىنىڭ قۇرۇغانلىقىنى، بەختسىز ئىكەنلىكىنى ئايەتتە دېمىگەن بولاتتى. بۇ ھەرگىز ئىنسانىي قانۇنىيەتنى ئېلىپ ئېيتقاندا شۇنى بىلدۈردىكى، ئەلۋەتتە رەسۇلۇللا ئەگەر بۇ قۇرئاننى ئۆز خاھىشى، ئۆز تەبىئىتى بويىچە سۆزلىگەن بولسا ئىدى، تەببەت يەدا ئەبى لەھەبى ۋە تەب دېمەس بولاتتى. يەنى ئۆزىنىڭ تاغىسىنى، تاغىسىنىڭ قولىنىڭ قۇرۇغانلىقىنى، تاغىسىنىڭ ئاللاھنىڭ رەھمىتىدىن ئۇزاق بولغانلىقىنى، تاغىسىنىڭ ئاللاھنىڭ لەنىتىگە ئۇچرىغانلىقىنى دېمىگەن بولاتتىكى، مانا بۇمۇ رەسۇلۇللانىڭ قۇرئانى كەرىمنى ئۆز خاھىشى بىلەن ئەمەس، ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالانىڭ ھۇزۇرىدىن ئېلىپ ئىنسانلارغا يەتكۈزۈۋاتقانلىقىنىڭ بىر مۆجىزىۋى دەلىلى ئىدى. يەنە پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام رەھمەتەن لىل ئالەمىن، ئالەملەرگە رەھمەت بولغان بىر پەيغەمبەرنىڭ ئالەملەرگە رەھمەت بولۇشى ھەم ئۆزىدىن ئەمەس ئىكەنلىكى. ئەگەر ئۇ ئالەملەرگە رەھمەت بولغان پەيغەمبەر ئالەمگە رەھمەت بولۇشى، ئالەملەرگە رەھمەت بولۇشى ئۆزىنىڭ خاھىشى، ئۆزىنىڭ قولىدا بولغان بولسا ئىدى، ئۆزىنىڭ تاغىسى ئەبۇ لەھەب، ئەبۇ جەھىل، ئەبۇ تالىپلارغا ھەم رەھمەت بولغان بولاتتى. ئۇنداقتا مۇھەممەد ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ رەھمەتەن لىل ئالەمىن بولۇشى ئۆزلۈكىدىن ئەمەس، ئاللاھتىندۇر. ئەي ئۈممەت! رەھمەتەن لىل ئالەمىن بولۇشى مۇھەممەد ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ ئۆزلۈكىدىن ئەمەس، ئاللاھتىندۇر دەپ بىلىڭ. ئەي مۇھەممەد، سىزمۇ ئەنە ئاشۇنداق بىلىڭ دېمەكتە بۇ سۈرە. ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالا بىر ئايەتتە دېگەندەك، إنك لا تهدي من أحببت ولكن الله يهدي من يشاء. ئەي پەيغەمبەر، سەن خالىغان، ئۆزۈڭ ياخشى كۆرگەن كىشىلىرىڭنى توغرا يولغا يېتەكلىيەلمەيسەنكى. ئۆزۈڭ سۆيگەن كىشىلىرىڭنى توغرا يولغا يېتەكلىيەلمەيسەنكى. ئىسلام بىلەن ئۇلارنى، ئىمان بىلەن ئۇلارنى تەمىن ئېتەلمەيسەنكى. ولكن الله يهدي من يشاء. لېكىن ئاللاھ خالىغان ئىنساننى ئۆزى توغرا يولغا باشلايدۇ، دېدى. دېمەكچى بولغاندا، ئاللاھ تائالا مۇھەممەد ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا شۇنى ئۇقتۇردى. ئەي پەيغەمبەر، سەن سۆيگىنىڭنى توغرا يولغا باشلايدىغان بولساڭ، بىرىنچىدىن ئەبۇ تالىپنى، ئەبۇ لەھەبنى، ئەبۇ جەھىلدىن ئىبارەت بولغان سېنىڭ ئەڭ سۆيۈملۈك تاغىلىرىڭنى توغرا يولغا باشلىغان بولاتتىڭ، ھىدايەت قىلغان بولاتتىڭ. ئەمما ھىدايەت سېنىڭ قولۇڭدا ئەمەس. سېنىڭ ھادىي ئىكەنلىكىڭ ئاللاھتىندۇر، سېنىڭدىن ئەمەس. دېمەكتە ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالا. ئەبۇ لەھەب، ئەزىز قېرىنداشلىرىمىز، ئەڭ بۈيۈك تىجارەتچىلەرنىڭ بىرى ئىدى. ئۇ ھەر نەرسىنى ساتاتتى. ئۇ شۇ كېلىشىمدە، تىجارەتتە كۆنۈپ قالغانلىقى ئۈچۈن پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا ھەم دىن، ئىماننى، ئىسلامنى قوبۇل قىلىشنىڭ بەدىلىگە پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ ئالدىغا بىر سودا كېلىشىمى، بىزنىڭ تىلىمىز بىلەن ئېلىپ ئېيتقاندا، سودا كېلىشىمى ئوتتۇرىغا قويغان ئىدى. پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالا تەرىپىدىن: «وأنذر عشيرتك الأقربين.» ئەي پەيغەمبەر، سەن ساڭا ئەڭ يېقىن بولغان ئەقرىبالىرىڭنى ئاگاھلاندۇرغىن. سېنىڭ ئەشىرىتىڭنى، ئۇرۇق-تۇغقانلىرىڭنى ئاللاھنىڭ ئازابىدىن ئاگاھلاندۇرۇپ، جەننىتى بىلەن خەۋەر بەرگىن. يەنى سېنىڭ ئىنسانىيەتكە رەھمەت ئىكەنلىكىڭنى، ئالەمگە رەھمەت ئىكەنلىكىڭنى، ئىنسانىيەتكە پەيغەمبەر ئىكەنلىكىڭنى ئۇلارغا يەتكۈز، ئۇلاردىن باشلا، دېگەن ئايىتى نازىل بولغاندىن كېيىن، ئۇلۇغ پەيغەمبىرىمىز مۇھەممەد ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئۇلارنى بىر يەرگە يىغىدۇ. يىغىپ دەيدىكى، ئەي خەلقىم، ئەي ئۇرۇق-تۇغقانلىرىم، مەن سىلەرنىڭ ئىچىڭلاردىن چىققان ئىشەنچلىك، سادىق، سەمىمىي بىر ئىنسان، شۇنداقمۇ؟ ئۇلارنىڭ جاۋابى شۇ، شۇنداق. ئۇنداقتا سىلىگە نىسبەتەن، ئەي قۇرەيش خەلقى، مۇشۇ تاغنىڭ ئارقىسىدا سىلەرنىڭ دۈشمەنلىرىڭلار ئاتلىق بىر قوشۇن كېلىۋاتىدۇكى، سىلەرگە جەڭ ئېلان قىلىدۇ دېسەم ئىشىنەمسىلەر؟ ئىشىنىمىز، ئەلۋەتتىكى سەن راستچىلسەن، مۇشۇ چاغقىچىلىك سېنىڭ يالغانچىلىق بىر ئەھۋالىڭنى بىز كۆرمىدۇق، دېيىشكەن ئىدى. پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام دەل ئۇلارغا، «قولوا لا إله إلا الله تفلحوا»، سىلەر «لا إله إلا الله محمد رسول الله» دەڭلار، نىجات تاپىسىلەر. بىر ئاللاھتىن باشقا ئىلاھ يوق. بىر ئاللاھتىن باشقا ئىلاھ يوق. پەقەت مەبۇدى بەرھەق ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالادۇر دېسەڭلار، نىجات تاپىسىلەر، دېدى. چۈنكى ئۇلار لا ئىلاھە ئىللاللاھنىڭ مەنىسىنى بىلەتتى. لا ئىلاھە ئىللاللاھ دېمەك، ھەر بىر ئىنسان باراۋەر، ھەر بىر ئىنسان ھەقتە، ھوقۇقتا، ھەر نەرسىدە باراۋەر ئىكەنلىكىنى، بىر-بىرسىدىن ئۈستۈن ئەمەس ئىكەنلىكىنى، سۇلتان بىلەن، پادىشاھ بىلەن قول ئاستىدىكى كىشىلەرنىڭ، بايلار بىلەن كەمبەغەللەرنىڭ، ئاق تەنلىكلەر بىلەن قارا تەنلىكلەرنىڭ، خوجىلار بىلەن قۇلنىڭ ئوتتۇرىسىدا بىر پەرق يوق ئىكەنلىكىنى جاكارلىغان بىر كەلىمە ئىدى بۇ. ھوقۇقدارلار بىلەن ھوقۇقسىزلارنىڭ پەرقى يوق ئىكەنلىكىنى جاكارلىغان بىر كەلىمە ئىدى بۇ. يەنى قۇل تۇرۇپ، قۇلنى قۇل قىلماسلىق، قۇل تۇرۇپ، قۇلغا قۇل بولماسلىق. ھەممە قۇل، ھەممە بەندە، ھەممە ئىنسان بىردەك ئاللاھقا قۇل بولۇش، يالغۇز بىر ئاللاھقا قۇل بولۇشتىن ئىبارەت بۇ كەلىمە شوئارى ئىدى بۇ. بۇنى بىلەتتى. چۈنكى بۇلار بۇنى قوبۇل قىلسا ئىدى، ئۇلارنىڭ ھوقۇقلىرى، ئۇلارنىڭ پايتەختى، ئۇلارنىڭ سىياسىتى، ئۇلارنىڭ ئوبرازى يەر بىلەن يەكسان بولاتتى. بۇنى ئاڭلىغان بۇ قۇرەيش پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ بىر يەرگە يىغىپ گەپ قىلغان بۇ ئەقرىبالىرى، «تبا لك يا محمد. قۇرسۇن. مۇشۇنىڭ ئۈچۈن، ألهذا دعوتنا؟ مۇشۇنىڭ ئۈچۈن سەن بىزنى چاقىردىڭمۇ؟ قولۇڭ قۇرسۇن. نەسلىڭ قۇرسۇن. يەنى سېنىڭ يولۇڭ قۇرسۇن.» دېگەن ئىدى. دېگەن چاغدا، «تبت يدا أبي لهب وتب.» ئەبى لەھەبنىڭ قولى قۇرسۇن، ئەمەلىيەتتە قۇرۇدى، دېگەن بۇ ئىلاھىي كالام قىيامەتكە قەدەر ئوقۇلىدىغان بۇ كالام ئۇلۇغ پەيغەمبىرىمىز مۇھەممەد ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا نازىل بولغان ئىدى. بىئسەتنىڭ 9-يىلى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنى چاقىرتىپ، بۇ ئەبۇ جەھىل، ئەبۇ لەھەب قاتارلىقلار پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا شۇنداق دېگەن ئىدىكى، يا رەسۇل، ئەي مۇھەممەد، مەن ساڭا بىر تەلىپىم بار. يۇقىرىدا دېگەندەك تىجارەتچى بولغانلىقى ئۈچۈن ھەر نەرسىنى پۇلغا سېتىۋالىدىغان، ھەر نەرسە پۇلغا سېتىۋېلىنىدىغان بىر ئىدىيە بولغاچقا، بۇ ئىدىيە ھازىرمۇ بارغۇ، مەسىلەن، ئەبۇ جەھىل، ئەبۇ لەھەبلەر ئۆلگەن بولسىمۇ، ئەبۇ لەھەب، ئەبۇ جەھىللەرنىڭ پىكرى تەسەۋۋۇرى، ئۇلارنىڭ ئىدىيىسى ئۆلمەكلىك. دەل بۈگۈنكى كۈندە شۇ بارغۇ، ھەر نەرسە پۇل، پۇل بىلەن سېتىۋالغىلى بولىدۇ. دەل شۇ ۋاقىتتىمۇ شۇنداق ئىدى. پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا كېلىپ، ئەي مۇھەممەد، ئەگەر سېنىڭ دىنىڭنى، ئوتتۇرىغا قويغان نەرسەڭنى بىز قوبۇل قىلساق، بىزگە نېمە بار؟ دېگەندە، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام، يا ئەممى، ئەي تاغا، باشقىلارغا نېمە بولغان بولسا شۇ بار ساڭا. مۇشۇ مېنىڭ ئارقامغا ئەگەشكەن ئىنسانلارغا نېمە بولغان بولسا شۇ بار. ساڭا مەن پادىشاھلىقنى ۋەدە بېرەلمەيمەنكى. دۇنيانى، مال-ماتانى، ئىقتىسادنى ساڭا ۋەدە بېرەلمەيمەنكى. جەننەت بار، ئاللاھنىڭ جامالى بار، ئاللاھنىڭ رازىلىقى بار. دېگەندە، ئۇ شۇنداق دېگەنكى، سەن ئىش ئاممار بىلەن، ئىش بىلال بىلەن، ئىش ياسىر بىلەن، ئاش قارلاقلار بىلەن بىزنى بىر يەرگە قويماقچىمۇ؟ ئۇنداق بولسا بۇ دىنىڭ، سېنىڭ دىنىڭ ساڭا قالسۇنكى. بىز ئۇ ئاممار بىلەن، ياسىر بىلەن، بىلالدىن ئىبارەت بولغان قارا تەنلىكلەر بىلەن بىز قانداقمۇ بىرگە بولىمىزكى؟ دېيىشكەن ئىدى. چۈنكى ئۇلارنىڭ نەزىرىدە ماددا بىر ئىدى. ماددا بىرىنچى ئىدى. ماتېرىيال بىرىنچى ئىدى. پۇل بىرىنچى ئىدى. ئىقتىساد بىرىنچى ئىدى. تىجارەت بىرىنچى ئىدى. بىرىنچى نومۇردا، بىرىنچى ئورۇندا ئولتۇرىدىغىنى شۇ ئىدى. ئۇلار ھەر نەرسىنى ماددا بىلەن، ئىقتىساد بىلەن، بايلىق بىلەن، پۇل بىلەن ئۆلچەيدىغان. شۇنداق ئىدى ئۇلار. بۇ يەردە ئەزىز قېرىنداشلىرىمىز مۆرىتى كەلگەنلىكى ئۈچۈن دەپ قوياي. يۇقىرىدا دېدىم يا، ئەبۇ لەھەب، ئەبۇ جەھىللەر ئۆلىدۇ، ئەمما ئەبۇ لەھەب، ئەبۇ جەھىللەرنىڭ ئىدىيىسى، پىكرى، تەسەۋۋۇرى ئۆلمەيدۇ. ئۇنىڭ ئۈچۈن قۇرئان بۇ سۈرە بىزگە شۇنى دېمەكتە. نېمىشقا ئوقۇيمىزكى بۇنى بىز نامازغا؟ تبت يدا أبي لهب وتب. ما أغنى عنه ماله وما كسب. سيصلى نارا ذات لهب. وامرأته حمالة الحطب في جيدها حبل من مسد. نېمىشقا ئوقۇيمىزكى؟ دېمەك، ئەبۇ جەھىللەر ئۆلگەن بولسىمۇ، ئەبۇ لەھەبلەر ئۆلگەن بولسىمۇ، ئۇلارنىڭ يوللىرى، ئۇلارنىڭ پىكرى، ئۇلارنىڭ ئىدىيىسى، ئۇلارنىڭ تەسەۋۋۇرى، ئۇلارنىڭ زېھنىيىتى ياشىماقتا. ئەي ئۈممەت، ئەي مۇسۇلمانلار! دىققەت قىل! دېگەن نۇقتا. ئۇنىڭ ئۈچۈن ئەزىز قېرىنداشلىرىمىز، دۇنيادا ھەر نەرسە سېتىپ ئېلىنىدۇ. سېتىلىدۇ ۋە ئېلىنىدۇ. ھەر نەرسىگە سودا سېتىق قىلىنىدۇ، ئېلىنىدۇ، سېتىلىدۇ. مەيلى ئۇ چاپان بولسۇن، قىممەتلىك ئالتۇن بولسۇن، زىبۇ زىننەت بولسۇن، ياكى كىيىم-كېچەك بولسۇن، ياكى ئات بولسۇن، ماشىنا بولسۇن، بۈگۈنكى كۈندە ئايروپىلان بولسۇن، ھەر نەرسە ئېلىنىدۇ، سېتىلىدۇ. ئېنىڭ قىممىتى بار دۇنيادا. ئەمما سېتىلمايدىغان، سېتىۋالغىلى بولمايدىغان، ئېنىڭ سودا سېتىققا باھاسى بولمايدىغان بىر نەرسە بار، ئۇ بولسىمۇ نېمە ئۇ؟ ئاللاھنىڭ جامالىدۇر. جەننەتتۇر، ئىماندۇر. ئىمان، ئىسلام، ئېنىڭ باھاسى يوقتۇر. ئېنىڭ باھاسى نېمىدۇر؟ ئىسلام ۋە ئىماننىڭ باھاسى دەل ئاللاھنىڭ رىزالىقىدۇر، جەننەتتۇر. ئۇنىڭ ئۈچۈن بىزنىڭ ئىسلامىمىزنى، ئىمانىمىزنى، دەۋاسىمىزنى، ئىسلام دىن يولىدا، ئۈممەت يولىدا ئېلىپ بېرىۋاتقان دەۋاسىمىزنى، سېتىۋالماقچى بولغان ئىنسانلارغا دەيمىزكى، سېنىڭ مال-ماتاسىڭ ئەمەسكى بۇ سېتىۋالىدىغانغا. سېنىڭ تىجارەت ماتاسىڭ ئەمەسكى بۇ سېتىۋالىدىغانغا. ئەگەر سېتىۋالماقچى بولساڭ، جەننەت بارمۇ قولۇڭدا؟ ئاللاھنىڭ رىزالىقى بارمۇ؟ ئاللاھنىڭ جامالى بارمۇ؟ ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالا، إن الله اشترى من المؤمنين أنفسهم وأموالهم بأن لهم الجنة. ئاللاھ مۆمىنلەردىن ئۇلارنىڭ جانلىرىنى، ماللىرىنى جەننەتنىڭ باراۋىرىگە سېتىۋالدى دەيدۇ ئاللاھ. ئاللىبۇرۇن بىزنىڭ مېلىمىز، بىزنىڭ جېنىمىز، يەنى ئاللاھنىڭ جەننىتىنىڭ باراۋىرىگە سېتىۋېلىنغان بىر جان بۇ. ئۇنداق ئىكەن، بىزنىڭ ئىمانىمىزنى، بىزنىڭ ئۈممەت يولىدىكى داۋاسىمىزنى، بىزنىڭ قۇرئانىمىزنى، ئىسلامىمىزنى قانداقمۇ دۇنيانىڭ ئەرزىمەس ماتالىرى بىلەن ئالدىمىزغا قويۇش ئارقىلىق سېتىۋالسۇنكى؟ ئۇنىڭ ئۈچۈن دۇنيا ماتالىرىنىڭ ھەر بىرسى سودا-سېتىققا نىسبەتەن ئىشىكى ئوچۇقتۇر. ئەمما ئىمان، ئېتىقاد، ئىسلام، داۋا سېتىلماس. ئۇنىڭ باھاسى يوقتۇر. ئۇنىڭ باھاسى پىچىلماس. ئۇنىڭ باھاسى پەقەت جەننەتتۇر. ئۇنىڭ ئۈچۈن بىر ئىمان ئېيتقان بىر مۆمىن، مەن مۆمىن دېمەك، مەن مۇسۇلمان دېمەك، مەن بىر داۋا ئادىمى دېمەك، مېنىڭ باھاسىم جەننەتتۇر. مېنىڭ باھاسىم ئاللاھنىڭ رىزالىقىدۇر. مېنىڭ باھاسىم ئاللاھنىڭ جامالىدۇر. مېنىڭ قىممىتىم شۇدۇر. باشقىلار مېنى سېتىۋالالماس قىممەت باھاغا ئىگە بىر ئىنسانمەن دېمەكتۇر، مۆمىنمەن، مۇسۇلمانمەن دېمەك. دەل بۇ سۈرە ئەنە شۇنداق ئەبۇ جەھىل، ئەبۇ لەھەبلەرنىڭ ئىسلام ئېيتسام، ئىسلامىمنىڭ باراۋىرىگە، ئىمانىمنىڭ باراۋىرىگە نېمە بېرىسەن؟ دېيىشتىن ئىبارەت ئىسلامنى، ئىمانىنى سودا-سېتىق، تىجارەت، مال-ماتالىرى بىلەن سودىلىشىشنىڭ خاتا ئىكەنلىكىنى قامچىلىغان ۋە بىزنى ئاگاھلاندۇرغان بىر سۈرىدۇر بۇ. تبت يدا أبي لهب وتب. تبت يدا أبي لهب دىكى ئەبى لەھەبنىڭ ئەسلى ئىسمى، ئەزىز قېرىنداشلىرىمىز، ئەبۇ كەبشە. ئۇنداقتا نېمە ئۈچۈن ئەبۇ لەھەب دەپ ئاتىلىپ قالدى دېگەندە، بىر قانچە رىۋايەتلەر مەۋجۇت. بىرى، بۇ ئىنساننىڭ ئۆزى چىرايلىق، قەددى-قامىتى كېلىشكەن ئىنسان بولغانلىقى ئۈچۈن يۈزلىرى قىزىل، بىر خىل ئالمىغا ئوخشاش قىزىل بولغاچقا، ئوتنىڭ دادىسى، قىزىللىقنىڭ دادىسى، يالتىراقنىڭ دادىسى. لەھەب دېگەن يالتىراق، قىزىللىق، ئوت دېگەن مەنىدە كېلىدۇ. شۇنداق دەپ ئاتالغان ئەبۇ لەھەب، يەنى ئوتنىڭ دادىسى. يەنە بىرى، بۇ ئادەم نېمىگە چىقسا، ھېلىقى ئىسسىق كېلىپ قالسا يا ئاچچىق كېلىپ قالسا، مەڭزىلىرى قىزىرىپ كېتىدىغان بولغانلىقى ئۈچۈن ئەبۇ لەھەب دەپ ئاتالغان دەپتۇ تارىخچىلار. ۋاللاھۇ تائالا ئەلەم. بۇ سۈرە يەنە بىزگە شۇنى ئۇقتۇردىكى، سەن ئەگەر ئىمان، ئىسلامدىن ئىبارەت بولغان بۇ توغرا يولنى ئۆزۈڭ ئىختىيار قىلمىغىنىڭدا، ئۆزۈڭ جۈزئىي ئىختىيار بىلەن، جۈزئىي ئىرادە بىلەن ئىختىيار قىلمىغىنىڭدا، سېنىڭ ئۇرۇق-تۇغقىنىڭنىڭ ئىچىدىن چىققان بىر پەيغەمبەر، پەيغەمبەر بولسىمۇ، ھىدايەت تاپالمايسەن، ئى ئىنسان. مۇھەممەد ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا دېمەكتىكى، ئەي پەيغەمبەر، ئۆزى ئىختىيار قىلمىغان تەقدىردە، ئۆزى جۈزئىي ئىرادىسى بىلەن ئىختىيار قىلمىغان تەقدىردە، سېنىڭ تاغاڭ بولسىمۇ، ئەلۋەتتىكى سەن ئۇنى قۇتقۇزالمايسەن، توغرا يولغا يېتەكلىيەلمەيسەن دېمەكتۇر. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا بۇ يەردە يەنە شۇنى بىزگە ئۇقتۇرماقچىكى، يۇقىرىدا دېگىنىمدەك، ئەبۇ لەھەب ئۆلدى، ئەمما ئەبۇ لەھەبلىكلەر ئۆلمىدى دېگەننى ئۇقتۇرماقتا. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا بىزگە ئاسىيەنىڭ ھېكايىسىنى، ئاسىيە ئانىمىزنىڭ ھېكايىسىنى ھېكايە قىلىپ بىزگە دەيدىكى، ئاسىيە شۇنداق دۇئا قىلدى دەيدۇ. ونجني من فرعون وعمله ونجني من القوم الظالمين. ئەي ئاللاھىم، مېنى پىرئەۋندىن قۇتقازغىن. پىرئەۋننىڭ ئەمىلىدىن قۇتقازغىن. ۋە مېنى زالىم قەۋمدىن قۇتقازغىن دېدى. دەپ ھېكايە قىلدى ئاللا. نېمە ئۈچۈن بۇ يەردە ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا مېنى پىرئەۋندىن قۇتقازغىن دېسە بولاتتىغۇ؟ پىرئەۋندىن قۇتۇلغاندىن كېيىن بولاتتىغۇ؟ ئەمما پىرئەۋندىن قۇتقۇزغان بىلەن پىرئەۋننى ئۆلتۈرۈش ئارقىلىق يا ئۇنى ھالاك قىلىش ئارقىلىق پىرئەۋندىن قۇتۇلغان بىلەن پىرئەۋننىڭ بىر ئىدېئولوگىيىسى بارتى. پىرئەۋننىڭ پائالىيىتى بارتى، ھەرىكىتى بارتى، ئەمىلى بارتى. پىرئەۋندىن قۇتۇلغان بىلەن ئۇنىڭدىن قۇتۇلمىسا بولمايتتى ئاسىيە ئانىمىز. ئۇنىڭ ئۈچۈن ونجني من فرعون وعمله. مېنى پىرئەۋندىن ۋە پىرئەۋننىڭ ئەمىلىدىن، ئىدېئولوگىيىسىدىن، ھەرىكىتىدىن، پائالىيىتىدىن، ئۇنىڭ قىلىقىدىن قۇتۇلدۇر دېگەن ئىدى. ئۇنىڭ ئۈچۈن پىرئەۋنلەر ئۆلۈر، پىرئەۋننىڭ قىلىقى، خۇيى، ھەرىكىتى، پىكرى، زېھنىيىتى ئۆلمەس. ئەي مۆمىن مۇسۇلمانلار دېگەننى ئۇقتۇرماقتا ئىدى بۇ تەببەت يەدا. بىسمىللاھىررەھمانىررەھىم. تبت يدا أبي لهب وتب. ئەبى لەھەبنىڭ ئىككى قولى قۇرۇسۇن. وتب، ئەمەلىيەتتە قۇرۇدى. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا بۇ يەردە نېمە ئۈچۈن ئىككى قولى قۇرۇسۇن دېدى؟ چۈنكى ھەرقانداق بىر ئىنسان پائالىيىتىنى ئۆزىنىڭ قولى بىلەن قىلغان بولغاچقا. مەسىلەن، بىز بىر ئىنساننىڭ كەمبەغەللىكى ياكى بايلىقى، بىر ئىنساننىڭ كۈچىنىڭ بارلىقى ياكى يوقلۇقى، بۇنى بىزنىڭ تىلىمىزدىن بارغۇ، پالاننىڭ قولى ئۇزۇن، پالاننىڭ قولى قىسقا، پالاننىڭ قولى قۇۋۋەتلىك، پالاننىڭ قولى ئاجىز. نېمە دېگەن گەپ بۇ؟ يەنى ئۇ ئىنساننىڭ بىر تەرەپتىن بايلىق ياكى كەمبەغەللىكىنى ئىپادىلەيدىغان ئىپادە بولسا، يەنە بىر تەرەپتىن ئۇنىڭ قۇۋۋەتنىڭ بارلىقى ياكى يوقلۇقىنى ئىپادىلەيدىغان جۈملە، قول. ئۇنىڭ ئۈچۈن ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا بۇ يەردە تبت يدا أبي لهب وتب، ئەبى لەھەبنىڭ ئىككى قولى قۇرۇدى دېگىنى، ئۇنىڭ قولى ئارقىلىق قىلغان كەسىپلىرى، كۈچلىرى، قۇۋۋەتلىرى يوق بولدى. نېمە ئۈچۈن يوق بولدى؟ چۈنكى ئۇ ئۆزىنىڭ قولى ئارقىلىق كەسىپ قىلغان نەرسىسىنى، ئۆزىنىڭ قولى ئارقىلىق، كۈچى ئارقىلىق ئوتتۇرىغا چىقارغان نەرسىسىنى ئاللاھنىڭ پەيغەمبىرى، ئاللاھقا دۈشمەنلىك قىلىش ئۈچۈن، ئاللاھنىڭ پەيغەمبىرىگە دۈشمەنلىك قىلىش ئۈچۈن كۈچ كۆرسەتتى. ئۇنىڭ ئۈچۈن ئاللاھ تائالا دەۋاتىدۇكى بۇ يەردە، ئاللاھقا قارشى چىققان قول، ئاللاھقا قارشى چىققان كۈچ، ئاللاھقا قارشى چىققان بايلىق، ئاللاھقا قارشى چىققان تىجارەت، تىجارەت ئەمەس. ئاللاھقا قارشى چىققان بايلىق، بايلىق ئەمەس. ئاللاھقا قارشى چىققان كۈچ، كۈچ ئەمەس. ئاللاھقا قانداق كۈچ قارشى چىقالىسۇنكى؟ ئاللاھقا قانداق بايلىق ئاللاھنىڭ بايلىقى بىلەن تەڭ كېلەلىسۇنكى؟ ئاللاھنىڭ كۈچىگە قانداق بىر كۈچ تەڭ كېلەلىسۇنكى؟ ئۇنىڭ ئۈچۈن بۇ ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالانىڭ ئەلچىسى مۇھەممەد ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا كۈچ كۆرسەتكەنلىك، ئاللاھقا كۈچ كۆرسەتكەنلىك ئىدى. بۇ ئەمەلىيەتتە مۇھەممەد ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا قارشى چىققان بولسىمۇ، بۇ مۇھەممەد ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنى كىم ئەۋەتكەن ئىدى؟ ئاللاھ پەيغەمبەر قىلىپ ئەۋەتكەن ئىدى. ئەلچىگە قارشى چىققانلىق، ئەلچىنى ئەۋەتكەن زاتقا قارشى چىققانلىق ئىدى. ئۇنداق بولغانلىقى ئۈچۈن ئاللاھ ئۇنىڭغا نىسبەتەن تبت يدا أبي لهب وتب. سېنىڭ كۈچۈڭ قۇرسۇن، قولۇڭ قۇرسۇن، بايلىقىڭ قۇرسۇن، قۇۋۋىتىڭ قۇرسۇن. قۇرۇدى ئەمەلىيەتتە. وتب. قۇرۇدى ئۇ ئەمەلىيەتتە. يوقالدى. تۈگىدى. ئەزىز دوستلار، بىر ئىنسان بىر تىجارەتچى بولغاي، بۈيۈك بىر ئىش ئادىمى بولغاي، پۇلى بولغاي، بىر قەبىلىنىڭ ئىچىدە يۈزى بولغاي، تورۇسى ئېتى بولغاي، تۇز سېپى بولغاي. ئەمما ئاسمان زېمىننى ياراتقان ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالا تەرىپىدىن ئۇنىڭ قولى قۇرۇسۇن، كۈچى قۇرۇسۇن، تىجارەتلىرى قۇرۇسۇن دېگەن بىر ئىلاھىي نىدانى قىيامەت كۈنى ئىشتەك ئاغاي. بۇ ئاجايىپ، ئەپسۇسلىنارلىق، تېگىدىن ئەپسۇسلىنارلىق، ئىنساننىڭ ۋۇجۇدىنى، قەلبىنى تىتمىكاتان قىلىدىغان، ۋۇجۇدىنى تىترىتىدىغان بىر كەلىمىدۇر بۇ. بىر ئىنسان ئانىدىن تۇغۇلغاي، ئاللاھنىڭ رەھمىتى بىلەن چوڭ بولغاي، ئېنىڭدىن كېيىن پۇل تاپقاي، مال تاپقاي، تىجارەتچى بولغاي، بىر قەبىلىنىڭ چوڭى بولغاي. ئېنىڭدىن كېيىن ئۇ ئۆزى كەسىپ قىلىپ ئۇ قەدەر تىجارەت بىلەن قېزىنىپ ئەكەلگەن ماللىرى، مېلى، كەسپى، تىجارىتى، قۇۋۋىتى، يۈز ئابرۇيى ئۇنىڭ زەرىرىگە خىزمەت قىلغاي. بۇنىڭدىن بىر مەناسىزلىق بولماسا كېرەك. ما أغنى عنه ماله وما كسب. ئۇ ئەبى لەھەبتىن ئېنىڭ مېلى، ئېنىڭ كەسىپ قىلغان تىجارىتى ھېچ نەرسىنى بىھاجەت قىلالمىدى. ما أغنىدىكى مانى مايى ناپىيە دېگىنىمىزدە، ئۇ ئەبۇ لەھەبنى ئېنىڭ مېلى، لەھەبتىن ئېنىڭ مېلى، ئېنىڭ تىجارىتى ھېچ نەرسىنى بىھاجەت قىلالمىدى. ئۇ ئۆزىنىڭ مېلىغا، ئۆزىنىڭ كۈچىگە، ئۆزىنىڭ تىجارىتىگە، ئۆزىنىڭ يۈز ئابرۇيىغا ئىشەنگەن ئىدى. دېدىكى ئاللا. بۈگۈنكى كۈندە يوقمۇ؟ ئۇ ئەبى لەھەبلەر يوقمۇ بۈگۈن؟ ئۆزىنىڭ تىجارىتىگە، ئۆزىنىڭ مېلىغا، ئۆزىنىڭ بايلىقىغا ئىشەنچ قىلىپ باشقىلارغا بىزنىڭ ھاجىتىمىز يوق. ھاجىتىم چۈشمەيدۇ دەپ ئۆزىنى ئاللاھتىن بىھاجەت قىلىدىغان، ئاللاھنىڭ يولىدىكى ئىنسانلاردىن بىھاجەت قىلىدىغان، ئۇلۇغ پەيغەمبىرىمىز مۇھەممەد ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ دەۋەتلىرىنى، ئۇلۇغ مىراسىنى ئىگە بولۇش ئارقىلىق بۇ ئامانەتنى يەتكۈزىدىغان ئىنسانلاردىن مەن بىھاجەت دەيدىغان مۇشۇنداق ئىنسانلار يوقمۇ؟ ئەلۋەتتىكى بار. ئايەت شۇلارغا خىتاب قىلىۋاتىدۇ. ئەي ئەبى لەھەبلەر! ئەي ئەبى جەھىللەر! ئۇنى، ئۇنىڭ ماللىرى، ئۇنىڭ كەسىپ قىلغان تىجارىتى بىھاجەت قىلالمىدىكى. سىزنى قانداقمۇ بىھاجەت قىلسۇن؟ بۇ مايى ناپىيە بولغاندا. ما أغنى عنه ماله وما كسبدىكى ما ئىستىپھامىيە بولۇشى مۇمكىن. ئۇنىڭدىن ئېنىڭ مېلى، ئېنىڭ تىجارىتى نېمىنى بىھاجەت قىلالىدىكى؟ ئەسقاتمايدۇ دەيدۇ ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا. ئۇنىڭ ئۈچۈن ئەزىز قېرىنداشلىرىمىز، مال، مالنىڭ باشۋېغىسى، مال ئىگىسىنىڭ قولىدا بولغان چاغدا مالدۇر. مال، مالنىڭ باشۋېغىسى، دۇنيا ۋە مالنىڭ باشۋېغىسى بىزنىڭ قولىمىزدا بولغان چاغدا ئۇ ھەقىقىي دۇنيادۇر، ھەقىقىي مالدۇر دېمەكتە ئاللا. ئەگەر بىزنىڭ باشۋېغىمىز مالنىڭ قولىدا، دۇنيانىڭ قولىدا بولغان بولسا، بولغاندا بىز مال بولىمىز. بۈگۈنكى دۇنيادا ئويلاپ باقايلىق. مالنىڭ باشۋېغىسى، دۇنيانىڭ باشۋېغىسى بۈگۈنكى كۈندىكى بايلارنىڭ قولىدىمۇ؟ ياكى بايلارنىڭ باشۋېغىسى مالنىڭ، دۇنيانىڭ قولىدىمۇ؟ سىز ئەگەر قولىڭىزدىكى مېلىڭىز، تىجارىتىڭىزنىڭ باشۋېغىسى سىز باشقۇرۇش ئارقىلىق سىزنىڭ باشقۇرۇشىڭىزدا بولسا، سىز ئۇنى كونترول قىلالىسىڭىز، مېلىڭىز مالدۇر، دۇنياسىڭىز دۇنيادۇر. ئەگەر ئېنىڭ كونتروللۇقى سىزنىڭ قولىڭىزدىن چىقىپ كەتسە، بەلكى مالنى سىز باشقۇرماستىن، مال سىزنى باشقۇرسا، دۇنياسىڭىزنى سىز باشقۇرماستىن، سىزنى دۇنياسىڭىز باشقۇرسا، تىجارىتىڭىزنى سىز باشقۇرماستىن، كونترول قىلماستىن، تىجارىتىڭىز سىزنى كونترول قىلسا، ئۇ ۋاقىتتا سىز مال. سىز مالنىڭ قۇلى. سىز مالنىڭ دىدىگى. پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ھەدىسىدە دېگەندەك، تعس عبد الدينار والدرهم والقطيفة. ھالاك بولسۇن. نىجاتقا قونمىسۇن. بەختسىز بولسۇن. تەببەت يەدادىكى قولى قۇرۇسۇن دېگەندەك، ئۇلارنىڭ ئاخىرى قۇرۇسۇن. كىم ئۇ؟ دىرھەمنىڭ قۇللىرى، دىنارنىڭ قۇللىرى، مال-ماتانىڭ دېدەكلىرى. ئۇنىڭ ئۈچۈن بۇ ھايات بىر كېمە. بۇ ھايات بىر دېڭىز. دۇنيا بىر كېمە. بۇ دېڭىزدىن ئۆتىمىز دەيدىكەنمىز، دۇنيا لازىم. دۇنيا بىزنىڭ دۇلدۇلىمىز بولغاندا، دۇنيانى بىز مىنىدىغان ئېتىمىز بولغاندا دۇنيا دۇنيادۇر. ئەگەر دۇنيانىڭ بىز دۇلدۇلى بولساق، دۇنيانىڭ بىز ئېشىكى بولساق، دۇنيا بىزنىڭ ئۈستىمىزگە، بىزنىڭ مۈرىمىزگە چىقىپ بىزنى مىنگىنىدە، ۋاقىتتا دۇنيا دۇنيالىقتىن چىقىدۇ-دە. ئۇنىڭ ئۈچۈن بىر مۆمىن دۇنيانى ئۆزىنىڭ قەلبىگە ئەمەس، ئۆزىنىڭ يۈرىكىگە ئەمەس، ئالىقىنىغا، قولىغا يىغىدۇ-دە، ئاللاھ يولىغا چىقىم قىلىش كەلگەن چاغدا ھەممىسىنى بېرەلەيدۇ. ئۇنىڭ ئۈچۈن دۇنيا، بىز ئاللاھنىڭ يولىدا چىقىم قىلالىساق، ۋاقتى كەلگەندە بېرەلىسەك دۇنيادۇر. ئۇ بىزنىڭ دۇلدۇلىمىزدۇر. كى دۇنيادىن ئىبارەت بولغان دېڭىزدىن ئۆتەيلىك. ئۇ بىزنىڭ كېمىمىزدۇر. ئەگەر دۇنيا بىزنىڭ كېمىمىز ئەمەس، بىز دۇنيانىڭ كېمىسىگە ئايلانغىنىمىزدا، ئەلۋەتتە ئۇ دۇنيا دۇنيالىقتىن چىققان بولىدۇ-دە، بىز پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ ھەدىسى دېگىنىدەك دۇنيانىڭ، دىرھەمنىڭ، دوللارنىڭ قۇلى بولىمىز-دە، دوللار ئالدىدا، دۇنيا ماتاسى ئالدىدا، شۆھرەت ئالدىدا ھەر نەرسىمىزنى ساتىمىز. ساتىمىزكى ساتىمىز. ئۇ ۋاقىتتا ئاللاھ تائالانىڭ تەببەت يەدا ئەبى لەھەبى ۋە تەب زىكىر قىلغان ئەبى لەھەبنىڭ ئۆزىدىن بىر پەرقىمىز بولمايدۇ. ئىدىيە جەھەتتە ئىسمىمىز پەرقى بولغان بولسىمۇ. ئۇنىڭ ئۈچۈن ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالا دەۋاتىدۇكى، ما ئەغنا ئەنھۇ مالۇھۇ ۋە ما كەسەب. ئۇنىڭ تىجارىتى، ئۇنىڭ مېلى ئېنىڭدىن نېمىنى بىھاجەت قىلدىكى؟ بىھاجەت قىلالمىدى. بىز مېلىمىزنى، جېنىمىزنى ئاللاھ يولىدا ئىنپاق قىلالىساق، مېلىمىز مالدۇر. ئاللاھ يولىدا، دەۋەت يولىدا، بۇ قۇرئان يولىدا، دىن ئىسلام يولىدا، ئومۇمنىڭ يولىدا، مەزلۇم مىللەتنىڭ، مەزلۇم ئۈممەتنىڭ يولىدا ئىنپاق قىلالمىساق، بىز مالنىڭ مېلى تۇرىمىز. بۇ ئايەت شۇنى دېمەكتە. سيصلى نارا ذات لهب وامرأته حمالة الحطب. ئۇ ئەبى لەھەب پات پۇرسەتتە ئىنتايىن يالقۇنلاپ تۇرغان يالقۇنجاق بىر ئوتقا كىرىدۇ. سيصلى، يەسلا، ئەزىز قېرىنداشلىرىمىز، صليت العود دەيدۇ ئەرەبلەر. بىر ياغاچنى قىزىتىپ تۈزلىگەننى سالۇ دەيدۇ. شۇنداقلا سالات بىر نەرسىنىڭ ئۆزىنى ئاياقتا تۇتۇپ تۇرىدىغان ئومۇرتقا سۆڭەك ياكى بولمىسا ئەڭ چوڭ ئەزانى سالۇ دەيدۇ. نېمە ئۈچۈن بۇ يەردە سيصلى كەلدى؟ دېمەكچى بولغاندا، سەن پەيغەمبەرلىك بىلەن، ۋەھيى بىلەن سېنىڭ ئۇرۇق تۇغقىنىڭ بولغان، سېنىڭ ئىنىڭنىڭ، قېرىندىشىڭنىڭ ئوغلى بولغان رەھمەتەل لىل ئالەمىن بىلەن تۈزەلمىگەن بولساڭ، سەن ئوت بىلەن تۈزىلىسەن دېمەكچى. سيصلى نارا. ئۇنىڭ ئۈچۈن ناماز ئىنساننى، ئىنساننىڭ ئىمانىنى، سالات دەيدىغۇ، بىر كۆكتىن كەلگەن. ئىنساننىڭ ئىمانىنى، دىنىنى تۇتۇپ تۇرىدىغان بىر تۈۋرۈكتۇر. رەسۇلۇللانىڭ ھەدىسى دېگەندەك، الصلاة عماد الدين، ناماز دىننىڭ تۈۋرۈكى. بىر ئىنساننى، ئىنساننىڭ دىنىنى ناماز تۇتۇپ تۇرىدۇ. شۇنىڭدەك، ئۇ ئىنسان دىننى قوبۇل قىلىش ئارقىلىق نامازدىن ئىبارەت بولغان، ئاللاھقا، يەككە يېگانە ئاللاھقا سەجدە قىلىشتىن ئىبارەت بولغان بۇ پائالىيەت بىلەن تۈزەلمىگەن بولسا، ئاللاھ ئۇنى قىيامەتتە يالتىراپ تۇرىدىغان ئوت ئارقىلىق تۈزەيدۇ دېگەن گەپ. ساياسلادىكى ياسلا، صليت العود، يەنى ئېگىلىپ كەتكەن ياقاشنى تۈزەلتكەننى صليت دېيىلىدۇ. بۇ يەردە ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالانىڭ جەننەت، دوزاخقا كىرىدۇ دېگەن ئىبارەتنى ئىشلەتسىمۇ بولاتتى. ياسلا دېگەن ئىبارەتنى ئىشلىتىشى، يەنى ئۇ بۇ دۇنيادا دىننىڭ تۈۋرۈكى بولغان ناماز بىلەن، ئاللاھقا يەككە يېگانە سەجدە قىلىش بىلەن تۈزەلمىگەن بولسا، سيصلى نارا ذات لهب. پات پۇرسەتتە ئۇ ئەبۇ لەھەب، ئەبۇ لەھەبلەر، ئەبۇ لەھەبنىڭ ئارقىسىدىن ماڭغانلار يالتىراپ تۇرىدىغان ئوتقا كىردى-دە، شۇ يەردە تۈزۈلىدۇ. وامرأته حمالة الحطب. ۋە ئېنىڭ ئايالى ئوتاننى كۆتەرگەن ھالەتتە ھەم شۇ ئوتقا كىرىدۇ، ئوتتا تۈزۈلىدۇ. كىم ئۇ؟ وامرأته دىكى ئۇنىڭ ئايالى ئۇممۇ جەمىلە. چۈنكى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا دۈشمەنلىك قىلغان ئەبۇ لەھەبنىڭ ئايالى داۋاملىق پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا ئەبۇ لەھەب بىلەن بىرگە، ئەبۇ لەھەب بىر دۈشمەنلىك قىلسا، ئۇ بىر دۈشمەنلىك قىلىدىغان، ئىككى دۈشمەنلىك قىلسا، ئىككى دۈشمەنلىك قىلىدىغان، شۇنداقلا رەسۇلۇللانىڭ دەۋەتلىرىنى تەتۈرسىز چۆرۈپ، ئىنسانلار ئارا توشۇيدىغان بولغانلىقى ئۈچۈن، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا بۇ يەردە كىنايە قىلىپ، ئوتۇن توشۇغۇچى، يەنى ئوتۇننى توشۇغان ھالەتتە ئۇ دوزاخقا كىرىدۇ، ئۇ دوزاختا تۈزۈلىدۇ دېگىنى، خۇددى ئۇ ئۆزىنىڭ كۆيىدىغان ئوتىنىڭ تۇتتۇرغىنى سۇخەنچىلىكتىن ئىبارەت بولغان، ئاللاھنىڭ پەيغەمبىرىنىڭ رىسالىتىگە قارشى چىقىشتىن ئىبارەت بولغان تىلى بىلەن، تەشۋىقاتى بىلەن ئۆزىنىڭ دوزاختىكى تۇتتۇرغىنى ئۆزى كۆتۈرۈۋاتىدۇ دۇنيادا. شۇ كۆتەرگەن نەرسىسى بىلەن دوزاخقا كىردى-دە، شۇ يەردە ئېرى بىلەن تۈزۈلىدۇ دېگەن مەناغا ئىگە. يەنى دۇنيادا باتىل گۇرۇھلارنىڭ ئاياللىرى ئۆزىنىڭ زالىم ئەرلىرىگە، ئۆزىنىڭ باتىل ئەرلىرىگە، ئۆزىنىڭ كاپىر، ئىنكارچى ئەرلىرىگە نىسبەتەن ئۇلارنىڭ دۇنياسىنى دەپ، ئۇلارنىڭ راھىتىنى دەپ، ئۇلارغا ياردەم قىلغان بولسا، دىن ئىسلامغا، ئىسلام رىسالىتىگە، قۇرئانغا قارشى چىقىشتىن ئىبارەت بولغان بۇ ھەرىكەتتە شۇغۇللانغان بولسا، خۇددى ئۇ دوزاختا ئۆزىنى كۆيدۈرىدىغان ئوتنىڭ تۇتتۇرغىنى ئۆزى كۆتەرگەن بولدى. ئۇنىڭ ئۈچۈن ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا بۇ يەردە ئەنە شۇ تۇتۇرۇقنى، ئوتاننى كۆتەرگەن ھالەتتە ئەبۇ لەھەبتىن ئىبارەت بولغان بۇ كاپىرنىڭ ئايالى ھەم دوزاخقا كىرىدۇ. نېمە دېمەك بۇ؟ ئەي كاپىرنىڭ ئاياللىرى، كاپىرنى قوللىغۇچىلار، كاپىرنىڭ خوتۇنلىرى! سىز ئىسلام دىنىغا قارشى چىقىۋاتقان ئېرىڭىزنى قوللاپ، قۇۋۋەتلەپ، ئىسلام دىنىنىڭ قارشىسىغا سۇخەنچىلىكتىن ئىبارەت بولغان، گەپ توشۇشتىن ئىبارەت بولغان، تەتۈر تەشۋىق قىلىشتىن ئىبارەت بولغان جەھەننىمىڭىزنىڭ تۇتتۇرغىنى ئۆزىڭىز تېرىپ تۇرۇپسىز. ئۇنىڭ ئۈچۈن سىز ھەم شۇنىڭدىن ئىبرەت ئېلىڭكى، ئەبۇ لەھەبنىڭ خوتۇنى قانداق دوزاخقا كىرگەن بولسا، سىزمۇ شۇنىڭغا كىرىسىز. ئۇنىڭ ئۈچۈن بۇنىڭدىن ئىبرەت ئېلىڭ دېمەكتە بۇ ئايەت. ۋاللاھۇ تائالا ئەلەم. في جيدها حبل من مسد. ئۇ ئەبۇ لەھەبنىڭ خوتۇنى بولغان ئۇممۇ جەمىلنىڭ بوينىدا چىگىدىن بولغان بىر ئارقان، ئاغامچە بولىدۇ. باغلانغان بولىدۇ. ئەنە ئاشۇنداق كىرىدۇ دوزاخقا دەيدۇ. مەسەد دېگىنى بۇ بىر خىل ئۆسۈملۈك بولۇپ، يەمەندە چىقىدىغان ئۆسۈملۈككەن. بۇ ئۆسۈملۈكتە شۇ ۋاقىتتىكى زاماندىكى ئىنسانلار ئاغامچە ئارقانلارنى يېشىپ، شۇنىڭدىن بىر نەرسە باغلايدىكەن. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا شۇ ئەسىردىكى ئىنسانلارنىڭ كاللىسىدا بىر چۈشەنچە ھاسىل بولسۇن ئۈچۈن، ئەلۋەتتىكى، بۇ جۈملىنى، ئىبارەتنى سۆزلىدى. تا قىيامەت كۈنىگىچىلىك. بۈگۈن زاماننىڭ تەرەققىي قىلىشىغا ئەگىشىپ، ئىنسانلار ئۇ توشۇڭنى، ئۇ باغلايدىغان نەرسىنى زەنجىرلاردىن، تۈمىلەردىن، بوكسېرلاردىن قىلدى. بۇ يەردە مەقسەت شۇ چۈگە توشۇڭ ئۇنىڭ بوينىدىن ئۈزۈلۈپ كەتكەندىن كېيىن ئۇ ئازاب تۈگەمدۇ؟ ياق. ئۇنداق ئەمەس. شۇ زاماندىكى ئىنسانلارنىڭ بىر نەرسىنى باغلايدىغان بىر خىل ئاغامچە ئارقانلىرىنى شۇلارنىڭ تەسەۋۋۇرىغا ماسلاشتۇرۇپ ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ئىبارەت سۆزلىدى. بۈگۈن تەرەققىي قىلدىكى، بوكسور، تۈمىدىن بولغان زەنجىرلار مەۋجۇت. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ئەل-ھاققە سۈرىسىنىڭ بىر ئايىتىدە شۇنداق دېگۈلۈك: في سلسلة ذرعها سبعون ذراعا فاسلكوه. ئەمما ئايەتنىڭ بېشى شۇكى، كىمكى ئۇنىڭ نامە ئەماللىرى سول تەرىپىدىن بېرىلسە، ئۇنىڭغا شۇنداق دېيىلدىكى، ئۇنى باغلاڭلار، ئاندىن دوزاخقا تاشلاڭلار. ئۇنى بىر تۆمۈر زەنجىرلار بىلەن، ئېنىڭ ئۇزۇنلۇقى 70 مېتىر كېلىدىغان تۆمۈر زەنجىرلار بىلەن باغلاپ، ئېنى دوزاخقا تاشلاڭلار، دېگەن بىر ئايەت كېلىدۇ. مانا بۇ يەردىمۇ ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ چۈگىدىن بولغان بىر توشۇڭ ئۇنىڭ بوينىدا بولغان ھالەتتە دوزاخقا تاشلىنىدۇ دېگىنى پەقەت چۈگە ئەمەس. ئۇ چۈگە كۆيۈپ كەتكەندىن كېيىن، يا ئۈزۈلۈپ كەتكەندىن كېيىن، يا كونىغاندىن كېيىن ئۇنىڭ ئازابى تۈگەيدۇ دېمەكچى ئەمەس. بۇ يەردە ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ دېگىنى، بىزنىڭ ئالدىمىزدا بىر جەھەننەملىك بولغان، جەھەننەمگە مەنسۇپ بولغان بىر ئايالنىڭ سۈرىتىنى، ھەيكىلىنى، شەكلىنى بىزنىڭ تەسەۋۋۇر ئېكرانلىرىمىزنىڭ ئالدىدا قويماقتا. بىر ئىنسان بولغايكى، بىر ئايال بولغايكى، ئېنىڭ بوينىلىرىدا تاقاق، قوللىرىدا دوزاخنىڭ تۇتۇرۇقى، بوينىلىرىدىن باغلانغان، ئېنىڭدىن كېيىن دوزاخقا تاشلانغان. بۇ ئىنساننىڭ ۋۇجۇدىنى تىترىتىدىغان، ئىنساننى ھەقىقەتەنمۇ ئۆزۈڭ كەل، ئەي ئىنسان. بۇنى ئاللا دەۋاتىدۇ ساڭا. ياراتقان دەۋاتىدۇ ساڭا. خالىق تائالا ۋە تەقەددەس دەۋاتىدۇ ساڭا. دېگەندىن ئىبارەت ئاجايىپ، ئاجايىپ قورقۇنچلۇق بىر شەكىل، سۈرەت، ھەيكەل كۆڭۈل ئېكرانلىرىمىزدىن ئۆتمەكتە ۋە ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ئۆتكۈزمەكتە. ئۇنىڭ ئۈچۈن ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا سىلەر بىلەن بىزنى ئەبى لەھەبنىڭ دۈشمەنلىرىدىن قىلسۇن. سىلەر بىلەن بىزنىڭ خانىملىرىمىزنى، ئاياللىرىمىزنى ھەم ئۇممۇ جەمىلنىڭ دۈشمەنلىرىدىن قىلسۇن. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا سىلەر بىلەن بىزنى ئەبۇ لەھەب ۋە ئېنىڭ ئاياللىرى، ئايالى بولغان ئۇممۇ جەمىلنىڭ يوللىرىدىن ئۇزاق قىلسۇن. ئۇلارنىڭ ئىدىيىسىدىن، پىكرىدىن، تەسەۋۋۇرىدىن، ماتېرىيالىزمدىن ئىبارەت بولغان بۇ ماددىزمچىلىقتىن ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا بارلىق مۆمىن مۇۋەھھىدلەرنى، مۆمىنە مۇۋەھھىدەلەرنى ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ئۇزاق قىلسۇن. ھەممىمىزنى بۇ كىچىككىنە سۈرە بولغان تەببەت يەدا ئەبى لەھەبى ۋە تەبب، ما ئەغنا ئەنھۇ مالۇھۇ ۋە ما كەسەب، سەيەسلا نارەن زاتە لەھەب، ۋەمرەئەتۇھۇ ھەممالەتەل ھەتەب، فى جىدىھا ھەبلۇم مىن مەسەددىن ئىبارەت بۇ ئۇلۇغ ھەم كىچىك سۈرىنىڭ مەنالىرىدىن ۋاقىپ بولۇش ئارقىلىق، ئۇنىڭ مەزمۇنلىرىدىن خەۋەردار بولۇش ئارقىلىق ئۆزىمىزنىڭ ھاياتىنى بۇ ئاللا تائالانىڭ بۇ سۈرىدە بىزگە بەرگەن تەلىماتلىرىغا مۇۋاپىق قىلىشقا ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا مۇۋەپپەق قىلسۇن. سبحانك اللهم وبحمدك، أشهد أن لا إله إلا أنت، نستغفرك ونتوب إليك.